يبين عندي. اوكي وي ستارتد ذا ريكوردينج. سو ان ذيس تشابتر حنحكي عن الامبريونيك ديفلوبمنت اوف فروجز. فروجز ار فيرتبريت اورجانيزمز. سو نحن كنا قبل شفنا الامبريونيك ديفلوبمنت اوف سي ايرشن للي كانوا انفيرتبريت. دي هاف ا بيزك فورم، شكلهم مش كثير ديفلوب، ما في عندهم كثير اورجانز مثل ما شفتوا، نيرفس سيستم مش موجود عندهم. هلا حنحكي عن فيرتبريت اورجانيزم للي هو ماتش مور ديفلوب، في عنده more organs. والسيستمز ار ويل ديفلوبد عنده. فروجز ار هاف سيبريت سكسز. فيرتيلايزيشن بتصير بقلب المي، ذا فيميل ليز ذا ايجز اند ذن ذا ميل جراديولي فيرتيلايزز هود الايجز. So once the embryonic development ends, this envelope, this بيصير عنا larval stage اسمها tadpole larva. كرمال هيك اللي frogs عندهم an indirect development. Usually the eggs اللي عندهم ما في عندهم a shell. وهيدي الكيس مثل ما قلت لكم بسي اورشن عند الاورجانيزمز which lay their eggs بقلب المي. Usually the egg ما بتكون surrounded by a protective shell أو protective envelope، لأنه وظيفة ال protective envelope هي to protect the embryo during its development from dryness. And since these eggs develop بقلب المي، they do not need such envelope. So نحنا after fertilization we will start talking about the embryonic development. First أكيد حنحكي عن ال egg اللي عنا عند الفراغ. The point of fertilization شو بيصير في عنا. And then different stages of embryonic development from cleavage, gastrulation, neurulation and organogenesis لحد ما يطلع عنا tadpole larva. فمثل ما قلنا these are the stages of embryonic development. After ما يطلع عنا tadpole larva في عنا metamorphosis into adult which is not included in embryonic development. The egg in frogs is a heterolysial egg. وبس نحكي عن الheterolysial egg قلنا these are eggs which have a concentration أو richness in yolk موجود على ال vegetal pole. أكيد بهود type of egg you can clearly see بشكل كتير كبير ال gradients of yolk and gradient of RNA اللي بيكون حد ال nucleus. So basically مثل كل cells كل ال eggs we have an animal pole اللي هو موجود على nucleus. We have a vegetal pole اللي هو rich in yolk. And as you can see we have an RNA gradient which is decreasing as we go from the animal pole into the vegetal pole لأنه ال RNA had the nucleus. بالوقت ال yolk هو بالعكس. So we have a gradient decreasing من ال vegetal pole as we go in the animal pole. As in other vertebrates, oogenesis is blocked in the ovary at the diploptine stage of first meiotic division and is continued when the egg is ovulated with the expulsion of the first polar body. The oocyte remains a block in the metaphase 2 of meiosis لحد ما يصير في عنا fertilization. So this is the egg. As you can see, the yolk is concentrated in the vegetal pole بشكل أكبر nucleus على الانيمال pole. هيدي الايج is surrounded by two membranes اللي هن الفيتالين membrane. Actually الفيتالين membrane مانا كلير هيدا الارو، هي دغري الممبرين اللي هي من بعد الاووسايت. So we have a vitaline membrane with jelly coat هي البورت اللي هو الاكبر. الفيتالين membrane is produced by the follicular cells surrounding the oocyte. بالوقت الجيلي كوت is added during the passage of the egg in the oviduct. As you know, نفس الشيء اللي حكيناه عند ال sea urchin, this vitaline membrane, it becomes the fertilization membrane من بعد ال fertilization, وهيدي it's a process which prevents polyspermia. عندنا additional characteristic الموجودة عند ال egg. So مثل ما قلنا عندنا ال yolk موجود على ال vegetal pole. في عنا من برات الاووسايت يو كان سي الفيتالين ممبرين هون باللون الابيض الكلير اللي هو من برا،
ومن في من برا في عنا الجيلاتينس كود. سو الايج في عندها كورتيكال جرانيولز، كيف كنا قايلين في عندنا كورتيكال جرانيولز عند السي ايرشن، نفس الشيء هودي موجودين تحت البلازما ممبرين، هاوفر هني موجودين على نص الايج اونلي in the position of the animal pole، يعني بنص الايج مطرح ما في عنا الانيمال بول في عنا كورتيكال جرانيولز في بقلبهم ميلانين بيعطوا اللون الاسود. سو بيزيكلي نحن في عنا ان ايج مش بس البولاريتي هي باي ذا انيمال بول والفيجيتال بول ديو تو ذا كونسنتريشن اوف يوك، كمان في عنا بيجمنتس ويتش امفاسايز بيعززوا هيدي البولاريتي، لانه الانيمال بول از بلاك او دارك ان كلر بالوقت الفيجيتال بول از نوت. سو يوجوالي اذا نحن عم نطلع على الايج اوف ان امفيبيان بنشوف فيها نصين، منشوف النص اللي هو على الانيمال بول is dark in color due to the cortical granules معمولين فيهم ميلانين بيكون لونه أسود، بالوقت الفيجيتال بول is yellow in color due to the اليوك اللي هو موجود أكثر لنا على الفيجيتال بول. So this is an egg. هون أكيد by transparency مش كتير مبينين أو الكولر مش كتير مبين difference in color. But you can clearly see the gelatinous coat اللي هو surrounding the egg. Okay. So now what happens in the fertilization? After fertilization, ذكروا الegg بالcharacteristics اللي حكينيها عن الegg. إن الegg عنده an axial symmetry. اللي هو الاكسس اللي بيقطع من الانيمال تو ذا فيجيتال بول، وهيدي واحد من الخمسه كاركترستكس اللي حكينا عنها عند الايج. سو بس يفوت السبرم ات باسز اكيد بالممبرينز اللي هن الفايتال لاين ممبرين وبعدين بالجيلي كوت وبعدين الفايتال لاين ممبرين، اند هي وقطعت على الفايتال لاين ممبرين، الفايتال لاين ممبرين ديتاشز اند بيكمز ا فيرتيلايزيشن ممبرين مثل ما قلنا to prevent البوليسبيرميا. بس هيدا detachment of the vital line membrane بيخلي هيدا الايج is able to rotate. So بيصير في عنا a rotation. خلينا نتخيل كأنه sperm مثل شيء اجا وتقلى لهيدا الايج once it enters. So we have a rotation of 30 degree بين هون عنا in the sense of sperm entry. So after fertilization, بصير في عنا the expansion of the second polar body marking the end of meiosis. So this is the point of a sperm entry. The sperm enters usually at the animal point. بحيلا نقطة على the animal pole. محل ما بفوت عنا sperm بتصير هي the future ventral side of the embryo، يعني بتصير بطنه للإمبريو later مطرح ما فات عنا السبرم. So this is the sperm which is entering. بس تفوت عنا قلنا the vital line membrane become the fertilization membrane، بيصير في عنا rotation of the cortical cytoplasm، يعني part of the cytoplasm rotates أكيد مع the pigments اللي فيه، exposing an area بصير اسمها the gray crescent. هعيدها بشكل اوضح هون. So here you can see the sperm which is entering into the egg. بس يفوت sperm بصير في عنا a rotation of the cortical region of the pigmented cortex اللي فيه the granules. هيدا rotation بتخلي region من color يطلعوا عنا بيبرموا عنا معه، وبيضل في عنا region هي less colored أو deep pigmented اسمها the gray crescent لأنه شكلها مثل الهلال. So here you can see the pigments اللي هني باللون الأسود موزعين in two layers بهذا الشكل لتسهل عليكم الايديا. So in the region اللي هي بالايج اللي عنا إياها قبل اللي هي unfertilized egg we have the animal pole, a vegetal pole and axial symmetry. Now what happens after the entry of the sperm? In the point of a sperm entry اللي هي please طفوا المايكروز. In the point of sperm entry اللي هي the future ventral side of the embryo هون بطنه للإمبريو حيصير.
we have a rotation of the cortical cytoplasm. يعني الكورتيكس الطبقة البرانية اللي دغري حد البلازما ممبرين it rotates. هيدا الروتيشن بيخلي by 30 degree بيخلي عنا a region للي هي فيها mix of color من الدارك plus اليلو للي هني from the yolk. بس نخلط الأسود مع الأصفر بيطلع في عنا region لونه gray. So this is a gray crescent. هيدا region بوجه sperm point of sperm entry بتصير dorsal side of the embryo. So now the embryo للي عنده the gray crescent, it has a bilateral symmetry. تذكروا بالcharacteristics of the egg, before fertilization the egg, it has an axial symmetry. بعد the fertilization بيصير عنده a bilateral symmetry in behind the case عند the amphibians. Okay, so again, حعيدها نحن مثل ما قلنا قبل الـ axis of symmetry كان بيقطع من الـ animal pole للـ vegetal pole before fertilization. So هيدا الـ axis للي عنا إياه المحطوط بالنص هو animal pole, vegetal pole. بالـ point of sperm entry للي هي حتصير الـ future ventral side of the embryo. الـ sperm it enters, please the micros يطفوا. The point of sperm entry على الـ animal hemisphere, it causes a rotation of the pigmented cortex by 30 degree. بيعمل rotation exposing a region اسمها الـ gray crescent مثل ما شايفين هون بهيدا الـ view. عم نشوف it's a crescent يعني شكلها مثل الهلال all over. هيدا الـ gray crescent is the future dorsal side of the embryo. Now the egg or the embryo اللي صارت fertilized egg it has a bilateral symmetry. So again هون the point of sperm entry the gray crescent اللي بيّن عنا اللي هو dorsal side of the embryo and the symmetry اللي صارت عنا in this case is a bilateral symmetry. The plane الوحيد اللي بقص the egg into two equal parts it passes in the center بنص the gray crescent مثل ما شايفين هو أول cleavage plane. So هيدي the fertilized egg it has a bilateral symmetry. The unfertilized egg it had an axial symmetry. Here the distribution of pigments the cortical granules للي عنا إياهن. So you can see the cortical granules للي هن in more than one layer كانوا عنا إياهن بأكثر من محل الكورتيكال جرانيولز. After the rotation ضل عنا هيدا الريجن فيها less melanin pigments مع الميكس اللي طلعت عنا من اليوك صار في عنا ريجن اسمها الجراي كراسنت. Again هون you can see شو هي الريجن اللي بتعمل rotation. هي الريجن اللي هي الكورتيكال ريجن يعني هي أول ريجن تقريباً كل بنص ما بيعمل روتيشن. So here هيدا شكله للجراي كراسنت. هيدا it shows you كيف شكله للجراي كراسنت. شكله مثل الهلال مثل ما قلنا موجود على هيدا الريجن للي هي opposite to the site of sperm entry. الجراي كراسنت it marks the future dorsal side of the embryo بالوقت ال point of sperm entry هي the future ventral side of the embryo. لحد هون الـ fertilization acquisition of symmetry. حدا عنده سؤال؟ دكتور دكتور yes دكتور بس خليه بليز لرفيقك يحكي قبل. yes الروتيشنال بتصير هي due to phosphorylation يعني للسيتوسكيلتون. No, actually, ما بتصير due to phosphorylation of ولا شيء. هي simply لحتى اللي بيصير عنا هي after the fertilization قلنا اللي من برا نحن الـ vitelline membrane it detaches.
هلا الديتاشمنت تعولت الفيتالاين ممبرين عن البلازما ممبرين تعولت الايج بخليها للايج منا مهديه بشيء اند اتس ايبل تو روتيت اكوردنج تو جرافيتي. سو الجرافيتي هو اللي بيخليها تتحرك. كرمال هيك قلت لكم السبرم هو شيء تقلى لهيدي الايج، كرمال هيك كانه شد نزول وبتصير الروتيشن باي 30 ديجري بهيدا السنة. شباب وصبايا يعني المايكروفونز بليز they should be closed unless you have a question. مش مضطرين نسمع نحن احاديث جانبيه موجوده عندنا بال during the lecture. اوكي دكتور بس لحتى لي ما اضطر اعمل ميوت اول يو هاف يور كويشنز، وهيدا الشيء ما فيني اخده الا اذا انتم مسكرين اذا فاتحين المايكروفونات. الاذر اوبشن هي تو كلوز اول ذا مايكروز وخلي الكويشنز تو ذا اند اوف ذا ليكتشر. دكتور خلينا نقول اسمه بركي مش منتبه لانه صار له زمان مفتوح، عبير فاروق او فاروق عبير هي اللي فاتحه المايك. طيب ايه عبير بليز طفي المايكروفون. اوكي انا اي ميوتد هير. طيب لكن نحن مين كان عنده بعد سؤال؟ اي دكتور انا كنت بدي اسال. يس دكتور هلا during rotation the rotation اللي بيصير يعني الانيمال بول وين بيصير انه بيتبقى انه باي 30 ديجري انه بيزيح شوي وهو والفيجيتال بول والبيج كيف بده يزيح شوي؟ لا نحن بهيدي الروتيشن اللي قلنا عنها هي الروتيشن اوف ذا كورتيكال سايتوبلازم، يعني السايتوبلازم اللي هو حد الكورتكس هيدا البارت اللي بيعمل روتيشن. قلت لكم انسايد ما بيتغير شيء بقلبها لهيدي الايج، سو نحن جاست عندنا هيدا الطرف يعني هو الريجن اللي هي من برا اللي بتعمل روتيشن. الانيمال بول بعده انيمال بول، فيجيتال بول بعده فيجيتال بول، كل شيء جوات السيتوبلازم بعدهم هن ذاتهم، اونلي ذا كورتيكال سيتوبلازم از روتيتنج. دكتور يعني الجرانيولز واليوك انه بيضلوا انه ثابتين ما بيزيحوا شيء؟ In the cortical region لا بيزيحوا، ب other regions no. اوكي. طيب حدا عنده سؤال بعد على هيدا البوينت؟ دكتور انا في اسالك شغله؟ يس اكيد قولي لي. بس شغله بالانيمال بول لما قلنا انه هي فيها البيجمنت، فانه هول البيجمنت موجودين كل الانيمال بول ولا بس انه على الطرف مطرح ما موجود الكورتيكال جرانيولز؟ الانيمال هيمسفير، بالانيمال هيمسفير يعني قلت لكم نص الايج وفرجيتكم الصوره اللي هي ترو ايمج عليها الترو ايمج اللي هي فيها الايج كلياتها سوا وفرجيتكم انه نصها هو اسود بالوقت النص الثاني هو اصفر، وقلت لكم هيدا الشيء ديو تو ذا فاكت انه الميلانين بيجمنتس هن بنص الايج موجودين من فوق. مبين الشير سكرين هلا. اوكي ايه هلا سو نصها للايج اللي هو من فوق هو لونه اسود، نص الايج الثاني هو لونه اصفر، قلت لكم ديو تو ذا يوك. اوكي شكرا يا دكتور. وهيدا again كرمال للي سأل مثل ما شايفين الريجن اللي هي جوا it's not rotating ما عم بيصير لها شيء، just the rotation للكورتيكال سيتوبلازم اللي هو البورت اللي هو من برا طرف بس هو اللي عم ينعمل له rotation، وكرمال هيك هيدا اللون اللي هو بيطلع الجراي بهيدا الريجن الجراي كريسنت هو due to the less pigments، كرمال هيك بنسميها deep pigmented zone يعني less pigments فيها مع اليوك الأسود مع الأصفر حطيتنا هيدي الجراي كراسن. So مثل ما قلنا now we have an egg اللي هي fertilized egg or the zygote فيها الجراي كراسن. It has a bilateral symmetry لأنه the only plane اللي فيه يقصها into two equal parts هو بيمرق بنص
الجراي كريسنت. الامفيبيانز عندهم هولوبلاستيك راديال، يو نو اتس ان ان ايكوال كليفج، بس باول ستيج بيكون ايكوال باول اثنين كليفجز. سو بس نحكي عن راديال كليفج قلنا في عنا اثنين ميريدايونال، بعدين في عنا هوريزونتال كليفج. اول اثنين ميريدايونال كليفج بيطلع عنا فور ايكوال بلاستوميرز حد بعضهم. سو هيدا البلاستوميرز بيكونوا موجودين in the same plane and they are equal in size. ببلش يصير الكليفج unequal in the third cleavage، وقتها بيصير في عنا latitudinal، نحن منقص horizontally. So تذكروا إنه اليوك is negatively related with the correct cleavage، يعني كل ما يزيد اليوك كل ما الإفشنسي of cleavage هي أصعب، كرمال هيك we cut away from the yolk resulting in four small micrometers للي هن pigmented، فيهن الميلانين pigments على الانيمال بول، and four large macromeres يوكي في بقلبهم اليوك and not pigmented موجودين أو less pigmented هني موجودين على الفيجيتال بول. So عنا after two meridional cleavage بيطلع في عنا four equal blastomeres. Third cleavage is latitudinal resulting in four small pigmented micromeres and four large يوكي macromeres موجودين على الفيجيتال بول. على طول نحن السيلز اللي هن ما فيهن يوك they divide at a faster rate، يعني فيهن يعملوا كليفج أسرع من السيلز اللي هن موجودين على الفيجيتال بول لأنه فيهن اليوك. So again here you can see the four blastomere stage، أربعة cells which are equal in size. Cleavage number 3 بيعطينا 8 cells. It's meridional. So it results in 4 micrometers and 4 macrometers. Fourth cleavage plane للي شايفينه to accomplish the 32 cell stage actually بيصير عنا meridional. Meridional. So we increase the number of cells, sorry, here from 8 to 16 cell stage. It's meridional. We increase the number of cells in each level. مش مطلوب منكم تعرفوا شو الكليفجز اللي بيصيروا بعدين، يعني شو الاوردر لإلهم، بس اللي لازم تعرفوا انه الكليفج على طول it is faster بالانيمال بول than the vegetal pole. It is irregular and asynchronous لأنه المايكروميرز ما فيهن كتير يوك، so they divide quicker than the vegetal pole، which mean نحنا على طول حيصير عنا smaller cells بالanimal pole، حيدل نوعا ما cells are large at the vegetal pole لأنهم ما قدروا يعملوا قد cleavage سريعة قد الanimal pole. So we arrive to the morula stage للي هي تقريبا 64 to 128 cells. At the end of cleavage, a blastula appears. فيها a blastocele oriented toward the animal pole. هيدا البلاستوسيل في من فوقه micrometers وفي من تحته macrometers. وهيدا البلاستولا it's an irregular ceroblastula. So after several cleavages, you can see cells للي هني بعضهم كبار على الفيجيتال بول هو الماكروميرز. السيلز أصغر على الانيمال بول. Here is the morula stage للي قلنا it's a compact ball of cells. السيلز كلهم مكبسين عن بعضهم بس يبين عنا البلاستوسيل at the end بصير this is a blastula. هيدا it's an irregular ceroblastula. So again for the cleavage مثل ما قلنا الكليفج عند الامفيبيانز is a holoblastic cleavage لأنهم eggs في عندهم moderate quantity of yolk. The cleavage is radial معناتها فيه اثنين vertical cleavages، اثنين meridional followed by a horizontal cleavage. Cleavage number 1 بيعطينا اثنين equal blastomeres. Cleavage number 2 meridional كمان بيصير في عنا 4 equal blastomeres. Cleavage number 3 it is latitudinal resulting in 4 pigmented micromeres على الانيمال بول and 4 yolky blastomeres او macromeres على الفيجيتال بول. Cleavage number 4 is meridional بيزيد عدد السيلز so بيصير في عنا 8 micro and 8 macromeres. ومثل ما قلنا لأنهم الماكروميرز
they have a large quantity of yolk, they always divide at a slower rate than the micrometers اللي هن على الانيمال بول. This irregular and asynchronous cleavage للي عم بيصير results in the orientation of a blastocele toward the animal pole, وبالتالي بتصير في عنا an irregular ceiloblast, فيها blastocele لجهة الانيمال بول, فيها فوق الميكروميرز ومن تحت الماكروميرز. So this is a real image of the blastula. منشوف فيها البلاستوسيل, أكيد هيدا الريجن حتى لو هو ميل, هيدا فوق هو الانيمال بول, هيدا تحت هو الفيجيتال بول. هون اللارج سيلز اللي شايفين فيهم يوك بليتلتس, these are the macromeres, بالوقت الميكروميرز هن الموجودين فوق البلاستوسيل. So this is an irregular ceiloblastula. For the cleavage, حدا عنده سؤال؟ دكتور بس بليز انا عندي سؤال على هيدي السلايد. يس يس. الانيمال بول هون بتكون بال يعني فوق البلاستوسيل ولا فوق ال فوق يس هيدا هون كلياتها هيدا الريجن هي الانيمال بول, هي لجهه فوق هيدا. اوكي مطرح ما عم بحرك لك الماوس, من تحت هو الفيجيتال. يس بياخذ اورينتيشن على اساس البلاستوسيل. بلاستوسيل يس. Okay. والبلاستوسيل وحتى الميكروميرز هون يعني فيك يدلوك الميكروميرز انه هيدا انيمال بول والماكروميرز هنا على الفيجيتال بول. يس ثانك يو. يس از ات كلير. هلا الكليفج اللي نحن حكينا عنه اوريدي يعني صرنا قاطعين يعني الباترن تاعو الكليفج صار اتس كلير, يعني صرنا بس عم نحكي عن راديال كليفج عارفين انه في عنا اثنين فيرتيكال بعدين في عنا هوريزونتال سكشن. هون اللي بيفرق بس السايز اوف بلاستومير, اتس نوت كومبليكيتد الكليفج عند الامفيبيانز ابدا. At the beginning of the cleavage, بأول 9 cycles of cleavage, السيل سايكلز ار رابيد, يعني الوقت اللي بتاخده السيل سايكل سريع لانهم سمبلي ما في عنا جاب فيزز. يو نو بالسيل سايكل عاده في عنا الجاب فيز, هيدي الجاب فيز از نوت بريزنت باول 9 cycles اوف كليفج لانهم بكل بساطه بهيدي المرحله بيكون في عنا الاكسبريشن اوف ماتيرنال ماسنجرز. تذكر وقت حكينا عن الacquisition of nutrients أو deposition of nutrients بقلب الأيج قبل بكتير من الفيرتيلايزيشن, قلنا في pre-vitalogenesis وقلنا في vitalogenesis. pre-vitalogenesis هي stock تعول machinery of protein synthesis, بيناتهم المسنجر RNA, ribosomal RNA, transcript RNA and so on. بأول مرحلة من الكليفج بيكون الماسنجر الماتيرنال ماسنجرز ار اكسبريسد, سو اللي هن بعدهم موجودين من الام قبل الفيرتيلايزيشن. سو كرمال هيك ما في حاجه لحتى نعمل ار ان اي ترانسكريبشن, الماسنجر ار ان اي ار اوريدي بريزنت, وكرمال هيك السايكلز ار رابيد. بيصيروا السايكلز later من الـ 10th cycle and on بيصيروا slower and asynchronous لأنه منبلش نعمل RNA synthesis من الـ embryonic genome, so منصير نعمل transcription للجينوم تعول الـ embryo. الـ gap phases begin to appear. هيدي النقطة اللي بتفرق بين cycles اللي هني rapid and synchronous وبين the slow asynchronous cycle اسمها mid-blastula transition اللي هي بتصير during cleavage. So نحنا قلنا عم نحكي عن cleavage اللي عنا إياه, أكيد هيدا الرسم مش عند الفراغز هون, بس during هيدا cleavage اللي عنا إياه from the point of fertilization أول series of cycles بيكونوا rapid, they are synchronous, ما فيهن gap phases, وبهيدا المرحلة بيكون في عنا الـ expression of maternal messengers. then بتجي عنا النقطة اللي هي الـ mid-blastula transition from cycle 10 وطلوع. هون بهيدا المرحلة بتصير cell cycle أطول, بيصير في عنا gap phases are introduced, وبيصير في عنا الـ expression and the transcription of the zygotic أو الـ embryonic genome. So بهيدي المرحلة اللي بتفرق بيناتهم اسمها الـ mid-blastula transition.
Is it clear midplasia transition؟ حدا عنده سؤال عنه؟ Yes. دكتور هي هاي ما كانت تصير قبل يعني؟ بلا هي بتصير عند كل الأورغانيزمز. Actually عند الأورغانيزمز اللي هن مثل البريمتيف أورغانيزمز إذا بدك مثل عند السي أورشن ما حكينا عنها ما كتير بتكون نحكي عنها بس الميد بلاستولا ترانزيشن actually it's present in all organisms كلياتهم سوا we introduce it here بالشابتر اللي هو الأمفيبيانز لأنه عم نحكي عن complex and vertebrate بس later on ما بقى بنحكي عنها بس هي it's present يعني بكل الأورغانيزمز أول series of cycles بيكونوا عنا سريعين لأنه في maternal messengers موجودين يعني ما في gap phases ما في expression of a genome من عندهم ما بناخد وقت later بس تصير من بعد الميد بلاستولار ترانزيشن بيصير في عنا gap phases وبيصير slower cycle so هيدي موجودة وين ما كان اوكي لكن نحن we have a blastula اللي هو قلنا it's an irregular cello blastula هيدا ال irregular cello blastula فيه البلاستوسيل toward the animal pole والتحت في عنا الماكروميرز اللي هني full of you بتعرفوا during gastrulation we talk about movements which will generate the three embryonic layers عادة study of gastrulation بتصير قلتلكم by using specific dyes اللي هني vital dyes يعني ما بيقتلوا السيلز بس نحن منلون السيلز ومنشوف هودي لوين شو بيعطونا later on. So على هيدا الأساس بنعمل شيء للي اسمه الـ map of presumptive territories أو الـ future map. يعني نحن هون though this is a blastula we know إنه في عنا ثلاثة zones بقلبه لهيدا البلاستولا. في عنا cells اللي هن موجودين على الـ animal pole هي الزون بنسميها of a prospective ectoblast لأنه حتعطينا الاكتوديرم later on هيدي الزون حتعمل movement للي هي الاكسبانشن or الابيبولي بالوقت في عنا region للي هي على البري اكواتوريال يعني على الطرف هي الزون of a prospective mesoblast يعني هي حتعطينا الميزوديرم later on وهيدي الريجن موجودة على الطرف بتعمل موفمنت للي هي الانفوليوشن بضل في عنا الزون للي هي فيها اليوكي سيلز أو الفيتالين هيمسفير أو على الفيجيتال بول هودي السيلز حيعملوا انفاجينيشن وانجراشن وهون هودي حيعطونا الاندوديرم سو بيزيكلي حنحكي عن ثلاثة مين موفمنتس بيصيروا عنا عند الفراغ عنا أول شيء فوق الإكسبانشن اللي حتعطي الإكتوديرم إنفوليوشن حتعطي الميزوديرم and we will focus على الإنفاجينيشن اللي حتعطي الإندوديرم This is a blastula بس you know هلأ بهيدا البلاستولا فينا نعرف إنه الميكروميرز حيعطونا الإكتوديرم إنه السب إكواتوريا اللي هي حتعطينا الميزوديرم واللي تحت اليوكي سيلز هني حيعطونا الإندوديرم عم بقلكن هيك لأنه نحنا أسهل to follow يعني نحنا if we have colored cells it's easier to follow ال movement لإلهم كيف عم بيتحركوا وشو عم بيعطونا later on so نحنا ثلاثة regions عنا إياهن in this blastula you should notice بكل مرحلة عنا الميكروميرز باللون الأزرق اللي حيعطونا الاكتوديرم السب اكواتوري اللي حتعطينا الميزوديرم واليوكي سيلز اللي هن تحت على الفيجيتال بول حيعطونا الاندوديرم مثل ما قلنا الموفمنتس اللي هن الانفاجينيشن وانجريشن على الفيجيتال بول involution على sub equatorial region اللي هي حد الجري كريسن بهيدي الريجن ومن فوق عنا الاكسبانشن سو شو بيصير في عنا نحن هون مثلا عم فرجيكم بس اثنين movements اللي هن الابيبولي او الاكسبانشن باللون الازرق you see الاروز اللي منشده بيصيروا they are spreading all over the embryo الانفوليوشن اللي هن cells على sub equatorial region they roll under the ectoderm so
أول ساين ببلش عنا during gastrulation هي الفورميشن in the sub-equatorial region بهيدا الطرف مطرح ما كانت الريجن اللي فيها الجري كريسنت of a groove أو a furrow مثل شق عنا إياهو. هيدا الشق اسمه dorsal lip of the blastopore للي cells حيبلشوا يفوتوا من قلبه. So نحنا ليش بنسميها dorsal lip of the blastopore؟ لأنه حنشوف عند الأمفيبينز هلأ البلاستوبور هو عبارة عن سيركل بتبلش بالشق اللي هو تخيلوا عنا التم بلشنا بالشف الفوقانية وبعدين we will continue لحتى يصير a complete circle. ليش dorsal lip of the blastopore؟ لأنه تذكروا أنه هيدا region مطرح ما موجود الـ gray crescent هي the future dorsal side of the embryo. So هون أول شيء ببين عنا cells هني هون مش كتير واضحين هلأ في عندي صورة أوضح لإلهم اسمهم البطل cells شكلهم مثل الأنينة they start to invaginate ببلشوا يفوتوا by invagination again في حدا فتح الميكروفون by invagination of the bottle cells هود البطل cells اللي شايفينهم هون they start to move inward at a point اللي هي dorsal lip of the blastopore. So what will happen? إلا نحنا during gastrulation we will follow movements. أول شيء بيصير عنا هو the formation of a dorsal lip of the blastopore. هيدي بنسميها young gastrulation. معناتها هلأ بلشت الgastrulation. هيدي هي أول visual sign. يعني إحنا هيك بنطلع بالإمبريو بنعرف إنه بلش يعمل gastrulation. الباتل سيلز اللي هون ملونين بالأصفر الغامق they start to move inside by an invagination movement creating a cavity اسمها الأركانترون. So هيدا الأركانترون عم ببلش يكبر عنا وبالتالي الكافيتي اللي هي جوا اللي هي البلاستوسيل حتصغر لأنه ما في عنا enough space جوا. كل ما حيكبر الأركانترون حيصغر البلاستوسيل. So I repeat نحنا we should follow ثلاثة movements مع بعضهم. You can see من فوق البلو سيلز اللي هن الميكروميرز هون they are undergoing expansion. So صاروا they are covering the embryo عم بيمشوا كلياتهم من برا. عم نشوف at the dorsal lip of the blastopore البطل سيلز عم بيعملوا invagination عم بفوتوا لجوا to create the cavity اللي اسمها الأركانترون وعم نشوف السيلز اللي هني على sub-equatorial region باللون الأحمر they are changing direction and they are rolling under the blue cells by they are rolling under the blue cells by a rolling under or involution movement. Later what happens إلنا اللي بيصير عنا هيدا الموفمنتس عم بيكملوا عنا so الانفاجينيشن عم بتكبر عنا الكافيتي اللي هي الأركانترون الإكسبانشن is continuing باللون الأزرق Okay, so the expansion is continuing باللون الأزرق لحتى to cover the embryo اللي عنا إياه من برا. You can see كل ما عم تكبر الأركانترون it's pushing the blastocele, it's displacing the blastocele لحد ما البلاستوسيل finally will disappear and involution للميزوديرم is continuing. So in this case اللي عم نشوفها it is called a mid-blastular stage أو mid-gastrula stage. Mid-gastrula عم نشوف فيها الأركانترون عم بيكبر and the blastocele is being displaced. Next stage نحن إذا هون عم نطلع عليه للإمبريو من برا عم نشوف فيه different movements. So هون بلشت عنا ال dorsal lip of the blastopore كل شيء expansion to cover هيدا الامبريو من برا ويعملنا الفتحة اللي هي كليتها البلاستوبور
عم نشوف الانفوليوشن اللي هي بالاروز اللي هن بفوتوا لجوا and they roll under، واكيد بالمرحله اللي هي اكبر اللي بيصير في عنا الميزوديرم كلياته من جوا. So بالميد جاسترولا ستيج you can see the الاركنتيرون عم بيكبر، البلاستوسيل is being moved and it will eventually disappear. بهيدي المرحله عم بتكون الاكسبانشن عم بتكفي عنا، سو ببلش يبين عنا تراف مدوره، وبس يصير في عنا ventral lip of the blastopore يعني بتصير dorsal and ventral بتصير a circle. This is called a late gastrula stage. سو بالlate gastrula stage عم بتشوفوا انه الاكسبانشن وصلت عنا على البلاستوبور، صارت complete circle blastopore dorsal lip الventral lip، وبالنص في عنا يوك بعده ظاهر عنا من برا. So this is a mid-gastrula stage. عم نشوف فيها الأركانتيرون. It's growing at the expense of the blastocele. عم بيحركوا للبلاستوسيل من محله لإيفنتشولي disappear. الإكسبانشن من برا عم بتزيد عنا. عم تجي لحتلي توصل لحد البلاستوبور. سو هيدي للي كانت شفة من فوق عم بيزيد حجمها. And you can see in the same time the involution للميزوديرم. بالlate gastrula stage صار في عنا الventral lip of the blastopore صارت موجودة عنا. صار في عنا الدورسل من فوق الventral موجودة عنا واليوك موجودة عنا بالنص. الأركنترون هو صار الكافيتي الوحيدة الموجودة عنا in this organism. So نحنا starting من البيجينينج we began with the dorsal lip of the blastopore. حد عليها عم بيصير الانفاجينيشن. اوكي. سيلز عم بيكملوا expansion من برا. لحتالي تشوفوا هيدي الشفه كيف عم بيزيد. يعني عم ببلش جوانبها يبينوا عنا بمرحلة كل مرة. So بتكون عنا إياها أول شيء crescent مثل شكل هلال. It's just a lip شقفة عنا إياها. بعدين بتصير semi-circle. بعدين بتصير horseshoe. وبالأخير بتصير في عنا a ventral lip. وقتها بتصير a complete circle بحالة late gastrula. So now the circular blastopore اللي هي دويرة. It encloses the vegetal region للي تحت بتصير كلياتها مخباية. بضل اليوك مبين عنا بمحل واحد بنص البلاستوبور للي بتكون اسمها اليوك بلاج ستيج. لأنه نحن كأنه في عنا سدة مثل كأنه عنا طابة كلياتها من برا. هيدي السدة للي هي معمولة من يوك. This is called a yolk plug stage. Later the blastopore بضل يسكر على اليوك بلاج للي بتضلها reduced as a point صغير كتير للي هي حتصير later الانس تعوت الأورغانيزم. So لأنه هيدا البلاستوبور عطيتنا الانس، هيدا واحد من الديوتيروستوم أورغانيزم. نحنا already شفناها عند الإيكاينوديرمز ونفس الشيء هلأ عند الأمفيبيانز هني كمان they are deuterostome. So at the end of the gastrulation we will have the archenteron هي الكافيتي الوحيدة الموجودة من جوا. The organism is totally covered by أو الامبريو is totally covered by the ectoderm من برا. تحته في عنا الميزوديرم وبالنص في عنا الاندوديرم اللي هو it's lining الاركنترون حوالين الاركنترون كلها سوا. So usually بهيدي المرحلة نحنا اليوك بلاج شايفينها كانت ميلة عنا، بس later on الventral side اللي هو أتقل لأنه فيه اليوك حيعمل rotation بشكل حتصير عنا البلاستوبور oriented بشكل horizontal، وهيدي البلاستوبور مثل قلنا حتعطينا الانس. بصير في عنا dorsal side موجود من فوق وventral side موجود عنا من تحت. So again I will repeat فيها لهيدي الgastrulation. قلنا بالبلاستولا we have a future map للي فيها 3 regions. في عنا zone of expansion at the animal pole, zone of invagination at the vegetal pole, with sub-equatorial zone للي فيها the involution.
بالearly gastrula هي when the dorsal lip of the blastopore appears in which the البطل cells start the invagination. بالmid gastrula you can see the invagination اللي عم تعمل الكافيتي called the archenteron will displace the blastocele. In the same time expansion is growing and the involution كمان عم يمشي عنا to create the mesoderm. بالlate gastrula you can see انه we have a complete ring اللي عنا اياها صار في عنا dorsal and ventral lip of the blastopore. اليوك ضل ظاهر عنا لبرا. This is the yolk plug stage. وقلنا البلاستوسيل هون بيكون disappeared عنا بطل مبين عنا. The only cavity هي الاركنترون. So this is at the end of the gastrula. قلنا بيصير في عنا rotation of the embryo. بتصير البلاستوبور هي على الطرف والفتحة هي اللي حتعطينا الانس. قلنا الorganism is totally covered by ectoderm من برا. بالنصف عنا الميزوديرم والانر سايد اللي هو لايننج الاركنترون از ذا اندوديرم. سو هير نحن في عنا الجاستروليشن ان تو فيوز اللي هن الاوتر فيو والانر فيو ان السكشن. يو كان سي ذس از ذا بيجينينج اوف جاستروليشن. اول ساين ديورينج جاستروليشن هي الفورميشن اوف ا دورسال ليب اوف ا بلاستوبور باليونج جاسترولا. عليها عم بيصير في عنا الانفاجينيشن والانفوليوشن والاكسبانشن توورد ذا دورسال ليب اوف ذا بلاستوبور. لاحظوا من هون كيف الانفوليوشن بين الاكسبانشن هن اثنين ارز والانفاجينيشن هون ما كثير واضحه. بالميد جاسترولا مبينه اوضح الجاسترولايشن الاركنترون عم تكبر عنا البلاستوسيل از شرينكينج. إذا عم نشوف من برا دورسال ليب لاحظوا صارت مثل كريسنت شيب يعني شكلها مثل الهلال. This is a mid gastrula stage. بالمرحلة اللي أكبر بتصير في عنا الدويرة. This is a late gastrula. في عنا اليوك بلوغ موجود عنا بس لأنه الإكسبانشن حطت البلو سيلز all over. صار في عنا الانفوليوشن صار عنا الميدل لاير هي الميزوديرم والانر لاير اللي هي لايننج الاركنترون هي الاندوديرم. الا ليتر الامبريو والروتيد بشكل هيدي الفتحه بتصير عنا هوريزونتال وهيدي حتعطينا الانس اوف ذا اورجانيزم. سو هير اجين عم نشوف البطل سيلز اللي بلشوا يعملوا انفاجينيشن الاكسبانشن على الانيمال بول the formation of a dorsal lip of the blastopore will involution عم بتكون عنا. This is a mid gastrula stage. الاركنترون عم بيكبر البلاستوسيل عم تصغر عنا. The involution will expansion مكملين عنا. هون عم نشوف صار في عنا late gastrula. صار في عنا اليوك بلاغ. اليوك بس ظاهر من البلاستوبور. في عنا a dorsal and a ventral lip of the blastopore. الإكسبانشن عمل الإكتوديرم all over الميزوديرم كمان بالنص. و at the end مثل ما قلنا at the end of gastrulation بيصير في عنا فتحة صغيرة يعني اليوك تقريبا كلياته بيكون فات لجوا except at a small opening للي هي حتصير الانس. ومثل ما شايفين البلاستوبور بتصير horizontal. So this is the archenteron cavity للي هي بالنص. It's lined by the endoderm من فوق ومن تحت. في عنا الميزوديرم بالنص والإكتوديرم من برا. هيدي different steps للي عنا اياهن. From أول شيء بتكون عنا إياها only a lip, the dorsal lip of the blastopore. ببلش تكبر تصير more or less circles عم بيزيدوا عنا لحتى لي بالأخير. عبير بليز هيدي السكند تايم للي انا اي ستوب ذا ليكتشر جاست تو ميوت يور مايكروفون. اذا سمعتني اعملي معروف هيدي اخر مره اذروايز انا اي حقيمك من التيم تاعولي. سو انا اي كانت كل شوي وقف الليكتشر جاست تو ميوت يور مايكروفون مع انه عامل ميوت اول. سو انت انتشنلي عامله ان ميوت لحتى لي تتمشي هيك.
So this is these are the different steps للي عنا يهون during gastrulation. قلنا from the formation of a dorsal lip of the blastopore لحتى تخلص الgastrulation مع ectoderm, mesoderm والendoderm اللي هي موجودة من جوا. أكيد مثل ما شايفين نحنا في عنا هيدي steps اللي بيعمل rotation عنا الorganism بتصير at the end الفتحة موجودة عنا بالطرف. ومثل ما شايفين الorganism اللي هو فوق عنا البورت هو الدورسال سايد لإله، تحت هو الفنترال سايد لإله هيدا الأورجانيزم. دكتور أنا عندي سؤال، بس ال فيني أسأل؟ بليز بس لحظة قبل ما تسأل سؤال. سو بدي إياكم تحضروا هيدا الفيديو قبل الأسئلة. So بهيدا الفيديو هون عم نشوف عنا ال different stages اللي عنا يهون during gastrulation عند الفراغ. مثل ما قلنا نحنا أول شيء في عنا this is the presumptive map للي في عنا region prospective mesoderm, ectoderm والprospective endoderm للي هي من تحت البلاستوسيل هو toward the animal pole. قلنا أول movement حنشوفها هي formation of a dorsal lip of the blastopore. هي أول شغلة حتبلش عنا in this embryo. So بهيدا الريجن اللي هي على الطرف من المحل اللي هو تقريبا فيه هو الجراي كريسنت، حيصير في عنا البطل سيلز which start to invaginate. بيصير في عنا هيدا الدورسال ليب of the blastopore. لاحظوا الانفوليوشن عم بيكون عنا للريد سيلز، البلو سيلز عم بيمشوا عنا من برا. As the arcinteron is growing, the blastocele is displaced and finally will disappear. So نحنا dorsal lip عنا of the blastopore، لاحظوا كيف كانت dorsal lip هي كشاء بلشت تكبر، تصير عنا semicircular، بعدين بتصير حنشوف هي من برا، حنشوف شكلها حتصير horseshoe، يعني شكلها مثل ال horseshoe. So here different movements للي عنا ياهن. So again نحن عم نشوف من برا، لاحظوا كيف عم تكبر عنا due to the expansion. هور شو بعدين بتصير circular. بهيدا المرحلة صار في عنا dorsal lip, ventral lip موجودة عنا للblastopore. So صار في عنا dorsal and ventral lip. هيدا الشيء اللي مبين عنا this is the yolk plug، هو المحل اللي بين بلش اليوك فيه هو من برا. لاحظوا الarcinteron it's lined by the endoderm، من عنا بالنص الميزودرم ومن برا في عنا الاكتوديرم. سو هيدا الامبريو اللي عنده ثلاثة امبريونيك جيرم لايرز it is called the gastrula، وهو اللي حيبلش بالستيب اللي من بعدها اللي هي الجاستروليشن اللي هي النيوريليشن والاورجانوجينيسيس. اي ويل هحطه بس الفيديو مره ثانيه لحتى تشوفوه بدون without commenting. So you can see هون اللي بدي اياكم تنتبهوا له منيح ان كيف الموفمنت كيف السيلز عم بيتحركوا عنا بالثلاثه موفمنتس اللي عنا اياهم اللي هن الاكسبانشن الانفوليوشن والانفاجينيشن. سو عم نشوف الباتل سيلز، اول شيء حنشوف الباتل سيلز اللي حيعملوا الانفاجينيشن، وحنشوف مع الانفوليوشن الاكسبانشن كلياتهم they are going in the same time. So please note أنا مثل ما قلت لكم هن الموفمنتس كلياتهم عم بيصيروا مع بعضهم. Here you can see كيف الباتل سيلز مع الانفاجينيشن عم بيصير في عنا الانفاجينيشن الموفمنت. سو هيدي الكافيتي اللي عم تطلع عنا الصغيره هي الاركنتيرون، هود الباتل سيلز اللي عم بفوتوا عنا.
بنفس الوقت هلا حنشوف الريد سيلز كيف حيفوتوا ويعملوا الانفوليوشن موفمنت. So these are the bottle cells. عم بتشوفوا الانفوليوشن كيف قلت لكم انا cells which change direction بلفوا ببلشوا يبرموا. الاركنتيرون is growing, the blastocyst is being displaced. اكيد بهيدي المرحله نحن بالميد بلاستولا ستيج. لاحظوا من برا الدورسال ليب اذا نحن عم نطلع من برا كيف الدورسال ليب عنا اياها عم بتبلش تكبر step by step. So بتصير عم بيصير تراف عم بتنزيد laterally وبدها تكبر تعود عنا من تحت لحتى تصير a complete circle later on مع بس يبين عنا ال ventral lip of the blastopore. So these are the different steps اللي عنا اياهم. اكيد at the end of gastrulation هون عم ببلش يبين عنا اليوك بلاك ستيج. اليوك هو الشيء الوحيد طالع بهيدا الريجن اللي هي البلاستوبور. اكيد عنا الفنترال ليب اوف ذا بلاستوبور مبين عنا وبهيدي المرحله في عنا ال different embryonic germ layers صاروا واضحين عنا. قبل ما بلش النيو ريليشن I will stop the recording. I will take your questions concerning هيدا